تو کجا من کجا چھتو بے حال نبان تو کجا من کجا چھتو بے حال نبان تئی کجا مواہگانی تبا من ببا تو کجا من کجا چھتو بے حال نبان تئی کجا مواہگانی تبا من ببا تو کہ وابو حیالانی لوٹوک بے تو کلو دیم بدے لوٹ سرجم تئی تو من دشتا ببے یا ببے بال گتر چا بلیدہ ہا مہرانی لوٹوک تئی پلیں تمپا بغیر دان کے مند بلوا پلیں تمپا بغیر دان کے مند بلوا تو من پنسنی بے یا کے اور ماڑہا شادی کورا چھ مہران تو راہی بکن تو چکوچو کلانچا صداہی بکن بلنو مچا تو پیرو تگ حیالا منی دیم تیرا میتگند پلیں پنو دیے تو کجا من کجا چتو بے حال نبام تئی کجام حیالانی تبا من ببام تو کلو دیم بدے لوٹ سرجم تہی بنداچا اللہ پاک نامہ کیا غفور الرحیم انت عزت مندیں گوشداروں کا مراگش صدف کے شنگ تالان بگانچ ریڈیو تربت میڈیم ویو 980 کلو ہارٹ سے سرا ہوئی توار کے گون گوان کی موجاں پیدا کے پشمہ پوجگائیں تی توار انت شمی دوست شمی دوزوا عربی بلوچ فضان کے رحیم بخش بلوچ کھلیں گوشداروں کا نا مراگش صدف تو کا واشد گوشی وحد سکباس گوستا مروچی جیڑو جنجالو تبرگ روچ مروچی کیستیں یکشم روچ سال 2022 کیستے مراگش شنگو تالان بوگائیں پشما صدف مراگش پروڈیوسر واجہ جلیل احمد و تکنیکی کو مکار ساتھ و دمانہ امرہ داری کنگائیں جاوید صالح میں کیستے مراگش کے شنگو تالان بوگائیں واجہ عبدالحمید شاکر سرکاماشیہ و سرجمع انجینئرنگ ٹیم کے ودنشتہ ایچ پی ٹی سراہانی گندل جوہلان کیا محنت گرے کہ اس شنکاریہ پشما شنگو تالان کنگائیں زی میں کیستے مراگش کے آخرہ یک انٹرسٹنگ سوال یہ کتگا آئی کیو لیول شما ذہن بابتا شما کستے ایک تشنگی پشکب دا ہم ملے ٹساری بھی جیلی شتم جستے پس شما برندہ جست کتا چیزی ہمارا جواب داتا آئی ہم شمارا پسوا دے مروچی بلے مروچی میں اے مراگش کے سنبھیتا گیا میں مراگش مروچی یک مہمان گوشت کنے گیسٹ گوشت کنے کہ میں مراگش براہ میں مراگش توقات کا باہر زوری بانک فوزیہ بشیر بانک توصیف محتاج نہیں کہ شمی گما ہم گرنچی استے ریڈیو گما ہم گرنچے و یہ کستن یک بار ریڈیو وتی کو پگانی سرا کتا اردو بلوچی پروگرام پشم شنگ تالان کا شما یہ چی آشنا یا واقف ہے میں مروچی کی مراگش ساڑیاں آئی باوتا گا پتران آئی گما گا پتران کنے ابر حال کنے شما جستی مروچی گا کنے آرہ جست کت کنے شما ہمارا میسج بھی کنے 0300700835 اس طرح بزان کے 0 سے 007 سے 5 دومی نمبر 0301375061 بزان کے 0 سے 2 یکس یو ہفت 50 11 کلنچ پیش بانوک ماترا مراگشتو کا واشد گوشے ویلکم اللہ شمارا وشنامکم بانوک ریڈیو آگے اتفاق چھوڑا بودتا ریڈیو کستے ایک انچے دنیا ہے کیا یہ تو کا گیشتر مردم اما فیلڈا گو کسانیہ گو ہم گرنچ بھی یا یک شوقی بھی تھی یا ایک مردم یا چھ متاثر بھی گوڑا اما فیلڈا کستے سیلیکٹ کا یا گچین کا شما ریڈیو اچھے تو رت کے او قدیت کے گئی چنچو آد بھی سجنہ چی پیسر تیر مانترا وشد کنو اور باقی متی منتوارا کہ تم مناوتی پروگرامی تو کا مہمان کو تا شامل کو تا اس علاوہ تو ریڈیو بارے بابت منا جو سپورٹس کنا گئے ریڈیو بابت تیشن کہ ما یک بزا ما پیسرا بھی ریڈیو باز گوش داشتا ما وقت زمانہ گا آکل بابے پروگرام بودتا گا اور اس علاوہ کل بابا کراچی چھے انہیں نام دا اچھا جی جی اور اس علاوہ بعضی اچھے پروگرام بودتا گا چکانی دنیا بودتا گا اس علاوہ بعضی اچھے پروگرام بودتا گا بزا میں باز گوش داشتا ریڈیو میں شوق بودتا ایک چیز یہ کہ ہما جراسیم انسان تو کبان گڑانے میں گا روتے ہیں ترہ شوق واتی دلا چی بودتا کہ من منندہ ہمیں اڑا پروگرام بکنا بلکہ بعضی میں گوشداروں کستا ہانی بھی وہ بواغ ہمیشہ خاص کر کہ اے پیڑا آگ لوٹا تیرا شوق بودتا جی منا شوق بودتا بلے یہ اندازہ نہ بودتا کہ ماں ریڈیو تو کا کائیں پروگرام کنی پرچے کہ ماں اصلا مائے کا چسا گھبرائیں تا ہما واد کسانی چی اسکول دورے تو کا منا کوئی پروگرام تو کا میں اسا زورتا اور اسا گھبراہٹ بودتا اعتماد نہ بودتا میں تو کنچو اور ماں بھی سمجھتے کہ ماں پروگرام کتنا کنا
بالکل ایک آسان چک تو اسکول پروگرامانی نام گے خاص کر ہمارا مات پیت گوشدارگاں ہوتی کسان چکانا کہ اس نے غیر نصابی سرگرمی آہنی تو کا انوالو بکنے غیر نصابی سرگرمی تو بہتر جانے ہماں کہ مطلب وہاں کو جانے کا چیلاوان چکے پروگرام باں کمپٹیشن باں وہاں بھی آہن چی آہنی ایک کانفیڈنس سے بلڈ اپ بھی بڑھزا کہتے ہیں حوصلہ افزائی بھی تھے. اچھا بانک شما کس نے حد کے چونی جو استمشن کے ادات چونی حد کریے ریڈیو تربتا چھے شما چھے کجا چھے وڑا سربت دا ایدا ہمیشی منا ہمیں لوگ مرد منگو تو ٹرائی بکم باری تو بروگو تو کت کنے تو ہمت وہ بکم جی بڑا منگو کو من چون ہمت کت کنا مائی کے دے میں چون نندا منا اشتی ایک باری کوشش بکم جوت بکم مائی کے وہ تو کہ تو نندے ہاں کمرے کے تو پروگرام کرنے وہ دا کس نہیں تھی دیما تو ہمیں بھی سمجھ کے کس نہیں جی ریڈیو تو کا کس نہیں بلے یہ مائی کے شکی بلائیں طور سے بلائیں بھی میں بانک شمارا ریڈیو چنچو وقت کی سیادی دار ہے شما مطلب ایدہ مراگش چنچو وہاں دیں شما کرنے گئے جی تقریباً منا 12 سال بھی ماشاءاللہ ایک مزنے کہستے مدت ہے کہ گو ریڈیو امگرنچی ہستے جی وقتا میں شروعات جلیل صاحب پروگرام کو تگا اردو ہے جی پدا ایگشتاتی اردو لینگویج سک صاف ہیں تو لہذا اردو بکا گوڑا بلوچی منی بزاں بتا بزاں بلے اکثر بلوچی تو کم گھبرائیں تا تو منہ بگوش کہ بلوچی پروگرامانی کنگاران دیوانانی کنگاران تایی بلوچی تو کا کستے چینجز یا بدلیت کا سک بازت کا پرچہ کہ میں شاعری فیسا نوانتا پرچہ منی شاعری سک شرم شاعری والے تو شاعری طرف عدل یاد ہے بلوچی یک بلوچی شاعری مراکش باہر جوڑ بکا منی بلوچی شاعری مدام کے ماں جنام منی جو گوشدارو کا یک وقتی یا گوشدارو کے من امیگو کہ باجی تو دیگی شہر نزانے تنے ہمچی وانے یک کی یاد کتا بلے شے کہ گوشن کے اگر کم بھی بلے بھی چیزی یاد بھی جی خوشام شیر ہے ہمارے پتا پدا مائی وانے مرچی جی وہ گوشی بارے کہیں شاعر کہیں شاعر قاضی مبارک قاضی تو قاضی وتی تو 70 ساڑھائے راجہ وتی قاضی بلے جن دے براتے پچ چکانے چاہ اسد دو کینگا تو بگوش بارے تئی قاضی کو جاویں گام پا گاما ماتل بند گمتی زندے امبل بند گام پا گاما ماتل بند گمتی زندے امبل بند ماشاءاللہ واد نوشتی تیک پیما شارو می تک جنگل بند نوت بشنزت محکانی آپ نگاہ کجل بند واد زبادہ شنگینیت ظلپ شپاری سانکل بند بازوش ادا قاضی ایک چیزی کو شکاییں کہ وحد قادر کرنے گی نا وحد یک وڑا نوشتی کدی جنگل کہتے ویران با آباد با و کدی شہر و میتک بلائیں جنگل با اسی تو کہ ایک بلائیں سکینی استے امید کرنا کیا سکینہ ہم تو جانے میڈم وحد سک باز کم میں ما جو گیشن چا گیش مروچی جوہد کرنے کے طرح ما گب بے فرمائے شما وانگو زانگ تعلیم یا ایجوکیشن یا ما بوشے کہ وانگو زانگے بلوچی زگریں بلوچی تھے کہ وانگو زانگے تو کا چنچو پدیاں در بڑتا اسی تو علامہ سمجھبزاں کہ تی ایجوکیشن چنچو کے انو کے دورے تو کہو بنی ایجوکیشن ان چنائے کہ چکو یہ انو کے دورے جنک وانا گیا اور دیمروی کنے گیا آئینی پیڑا بنی ایجوکیشن نو زیادہ نہیں بلے آ دورے تو کم نی ایجوکیشن ماشاءاللہ شربتا ما بگو بی اے کو تا دورے تو کا بی اے آدورے تو کا بی اے اسے کہ ای دورے منی کل پی ایچ ڈی برابر ابھی بھی چھے کہ وعدہ وانک گیشتر ہوتا جی وعدہ بزام انچو وانک جنکانی دیم روی نبوتا تو کہ انچو ای پیڑا مگندہ گاؤں اور من بعض وشیب ہوا گئے کہ جنک تعلیمی تو کا میدان تو کا سک دیم روی کنے کے سک دیمہ رہو گیا تو چی سرپت بے کہ تعلیم جنکانی واسطہ چنچو اجدری ہیں علمی ہیں ہمیں وڑا بچکانی واسطہ لمی ہے جنکانی لمی ہے نہ تو اسی تو کپار کو تپاوتے گندے مطلب نہ بچک اگر تعلیم حاصل بکا شرط رہے ہو جانک اگر مکان لوگا منندی لوگے کارم بکان دیکھا تعلیم ضروری نہیں اور لوگے کارانی واسطہ تعلیم یافتہ بھی بہت ضروری ہے جنک کے جی ہو پرچہ کہ منی جہاں تک منی خیالات اشین کے جنک کی تعلیم بہت ضروری اور لمی ہے پرچہ کہ بچک تو تعلیم و دہ بچک یا کنچی آزادی انسانی اور مردینی ہر پیڑا وقت تعلیم دے میرا برت کا
वजह जेनेक केगा पर से जेनेक अच्छी चीजें के जेनेक एक बंदी चीजें अलूगे तो का पाबंदी यानी आगे तरह पेत इजाजत दा तरह लोगे सरबरा बल्लो की तरह इजाजत ना दंती जेनेक का या पीओ को माने बर हिदायत का के न मारो डंडी मुल्क का तालीम हासिल मका भले जहाँ तक जेनेक के तालीम में तो जिक्र करना गया मनी ख्याल जेनेक के तालीम बाज अल्लम ही लाजमी पर से के अच्छी वक्त खुदा न खासा जेने का तो सूर दे आई तो लोगे तो करोते आ लोगे तो का आई अच्छी सख्ती कहते हैं अमा मर्दे ने गुना की आई गुजारा बुआ गए आई आमदनी कम में आ जेने के वानिंदे जॉब करने गई शरे पेड़ा आदि मशत का तई में गप्पा छो एवढा देमतर यक्की वो माईशत के मतलब अर्निंग कुत का कमाई कुत का दोमेगा कमाई परफसागा जनिक तालीम हासिल मकम परवाने वानग जानग एक अच्छी चीज है कि वादे एक माहिर तालीमी गुशी जानकारी कि तो एक मना जालबुले एजुकेटेड जनीन भी दे मंत्र सरजमे कौम है एजुकेटेड इसी मतलब है कि जालबुल के इस्ते होती चौकानी परवरिशा गिश्तर आइए इन्वॉल्वमेंट अस्ते मर्द बनस्बत पेतेगा मात आइए गिश्तर परवरिश आइए उसका कि 24 घंटा माते कर रहा है जरूर नहीं कि जवाब बिका चौकानी परवरिशा चौकानी के इस्ते स्कूले वाना को वाने नगा या के वती लोगा मात पिता ने यलदन तो दे में के लोगा रोते आई तुका के तालीम भी या मर्दमानी में साइकी समझेगा मर्दमानी एडजस्ट होगा मर्ची बांधा रिश्ता खराब हमें चीज़ अच्छी मर्दम के दे में मर्दम तालीम ने जांत ने शहूर ने ये शहूर देग नबुता आउट एडजस्ट नबियो इशी अच्छी मतलब अम्मा सिस्त सेद भी ये चीज़ अस्ता देम तरह माँ चीज़ें मैसेज हमारा अक्षय बाहर जोड़ कर तो ये इजाज़त है को माँ एक जोस्ते जी इरकुतगा के बानुक तो भी शी गोश बिदार को जोस्त चो ये बड़ा के एक शीर वाले शीर भागने गए शीर भागने गए कि सिर्फ दो किस्ते बर्तन अस्ता या ताल अस्ता कि यक्की 6 किलो तोले गए यक्की 5 किलो तोले गए सिर्फ 5 किलो तोल कंदा कच्च कंदा यो 6 किलो दा यक मर्दों में कहते हैं गिरा के किरा क्या रहा 1 किलो शीर देगी आ 1 किलो शीरा छोन दंते 1 किलो शीरा किलो छोन कंते दंते कच्ची छोन कंते दंते अच्छा माँ गोशदारों का ना जोस्त को तगा यक में गोशदारों के रास्त दातगा बानुक साहिरा दश्ती आये रास्त जवाब दातगा और शम्मा शाकिर किस्ते तकरीबन 90% रास्त जवाब दातगा आयवड़ भी जुस्ते पस्सो शमशी वदारी के जुस्ते पस्सो छो एवड़ आए कि मर्द यकबरे 6 किलो वाला के बर्तन अस्ते कच्च अस्ते या पुरकम 5 किलो वाले तो का कम पदा 6 किलो वाला बर्तन पुरका 5 किलो वाले तो का मां का क्या 2 किलो है जरूरत है 2 किलो के 5 किलो वाले तो करो 5 किलो आउ तो 1 किलो है बच्ची ये 1 किलो दे मदनते जुस्ते पसो उम्मीद करना कि शुवर रसे इंटरेस्टिंग जुस्ते एक असला आईक्यू लेवल है जुस्तम ईशान ये जानक शुरू वास्ते जरूरी है बाज़ बरा जुस्त करना वो चीज और देमा हमारा मैसेज को था रवान दाता मैसेज शीरेन च दश्त डड्डे तरा गुश्तगी वाशत मरुची बाज वशी बुगन के बानुक मरागशे मेहमान बानुक गुशगान के तरा रेडियो के तो अतक गए तरा अमा जीड़ो जंजाल के देमा अतक हमारा बगुश अतक या नेतका जी ओ मना एच मन ख्याल जीड़ा जंजाल दे मन के गलत के रेडियो जो लोगे मर्दों मनी ख्याल मनी लोगे मर्दों में साबुत देगा बिल्कुल इदारे आईनी एक सरपदी मनी देगो आईनी से कारिना गो आईनी गोशक इसे पेड़ा मसक दिन दिन को रेडियो दुनिया हा शुरू तो अतक के दा चक्का मुतासिर बुतगे रेडियो दुनिया के मत को कलीमुल्ला साहब आटे में प्रोड्यूसर होता ये मन सक सोच सर को था यानी कि ये प्रोग्राम ये वर्ड बेका ये प्रोग्राम ये वर्ड बेका और अंदाज़ से बोश माई च सक मुतासिर बुते कमर बदन नबिश्त का अरबी बलोच बानुक मनी निमगर बानुक का बास बस सलाम बदे मन हम काश में घुमा दीवान बेकना बानुक के घुमा मना सक बानुक दोस्त भी तो दीवान दोस्त में रेडियो में वजह शुमारा रेडियो शुमारा पज्जा कारा सोत मुरादबश का अफसरी तवारा मुरादबश का अफसरी गा हमारा वाहद रसी मरागश बार जुड़ भी तेरा द्रोत सलाम दाते क्यों थी मरागश बाज दोस्तारी बाज मिन्नतवार अच्छा देम तेरा हमारा मैसेज रवान दाता शम और माड़ा ईसा मुराद लिखता शर्री इंसान नमाइंद के आई चिकस आजार में भी तो ये अखलाक शर भी बा दोमी शर्रें
سر سروج بدند شمه باز منتوار گندر جولان کیا شمه سیروچی یکی میسیج یک وڑا آگئے. اچھا بسول سن ٹورماڑا چی یاسین واحد متین واحد تحسین واحد مطمئن واحد آفرین واحد بہترین واحد یقین واحد. اچھا سلام پرتو لالا چھونے منی نمگا چی اسپیشلی سلام آرجے اساک اسد و بانک کے تی دیوان اشتار برڈے بارے سلام. وعلیکم السلام. دیمترا ہمارا میسج کو تھا رخسار بلوچ پرمہر سلام پرلمبرات آبی بلوچ مدام شاد بات من واشت کنا بانک گوہارا دیوانہ تیہ ماشاءاللہ مراگش باز ڈولدار ہے. سلام سر کا گوشدارو کنا سلامت بات ہے. بانک چیزیں میسج تھا مراگش باہر جوڑ کو تھا. اچھا تو اے اردو ادا نبشتہ. اچھا اردو شوق ترہ چھوڑا بتا کہ تو اردو پروگرام میں کنا تھی وتی سوچ ساری بتا کہ تم اردو پروگرام میں کنا اصلا گا پیشیں کہ اردو میری چنے لینگویج صاف ہے اور دومیشی کے میں کراچی ونتگی مردوں میں ہوں اور اردو زیادہ تو بگو اردو کا مبوتا اردو تو کا بربوتا اردو تو کا اسکول تو کا ارچی سے پڑھا میں اردو تو کا زیادہ دیم روی کو تھا بنسبت بلوچی گا نو کہ میں ملکان تو کمی سر کپتا ادا نو زیادہ بلوچی ہوتا ہوں اردو پوشتا یلد داتا یلد داتا. تی گیشتر مراگش تو کا تی اندازہ چیئن تو وتی اردو مراگش شرط کرنا گئے بلوچی شرط کرنا گئے مردمانی ریسپانس یا لیسنرز کی استن گوشدارو کانی چی ریسپانس ہے آو دوینا نوشت تو شارکا نہ گیا اب زیادہ اوشن کے تو اردو پروگرام مکان کے ماں سرپد نہ بھئی بلے مامی گوشی کہ انسان باید ہمشی کے اردو بسمجی و بپامی پرچے کہ اردو میں قومی زبانی تو ملک یا روے شعری روے تر اردو زبان لازمی علمی تر گوشی گی یہ نہیں کہ تو وہ ملک تو کر روے تو دیگری ہوتی واسطہ یک ٹرانسلیٹ ہوتی واسطہ کارے کے تو منی آج گپ پہ مانے بکن زبان انچی چیزی کے درسی زبان زانگی مرچی باندگون دنیا ہم پیڑ بوگی ہم گرنچ بوگی اردو انگلش دیگر زبان سکھ کے بعد ضروری ہے بلے وتی زبان ہمراہی دیگر زبان سکھ ضروری ہے. مارا سلام داتا سلام عربی بلوچ من احسان اللہ چا تربت آسکانیہ میسج ہوں من بانو کا باز من منتوارن کے مرچی ریڈیو پروگراما گون تو نشتا ہوں میں نمگا چی بڑیو باری سلام بانو کا تو ہم سلامت بات ہے. بانک کیستے شمار ہم سلام دے گا شمیں باز منتوار شمیں مہر سلامت باتا کہ شمیں انچو دل بڑی دے. اچھا ترا ڈیسرٹن کنک بودتا کدی بعضی مچہ مردم استا کہ ڈیسرٹ کنا چاگر دے تو کا ڈیسرٹ مطلب مردم دل پروش کنا کھاری کسی شروع کا چاگر دے تو کا فیملی تو کا مردمانی تو کا یا دو دس گوہارانی نمگا ڈیسرٹن کنک بودتا کہ شما منی لوگے تو کا خیر بعض منی مطلب لوگے تو کا منہ بعض آزادی ہستے ہوتی کارے پیڑا بلکہ منہ وقت ہمت دیا بلکہ منہ آمی کوشاں کے تو باید ہمشی کے تو کتابی بوان یا تو انچے ریسرچی بکاں تاکہ تی پروگرام شرچی 76 بنتے ہیں پرچے کہ تی بلوچی سک دیم روی کو تا ہمیں واسطے تو بلوچی زبان تو کو کتاب بوان میں بعضیں جوت کو تا کہ بلوچی تو کو کتاب بوانی بلے بلوچی کتاب بوانا منی خیال سگرانی بلے پدا بھی انگا بھی میں جوت کرنے کوشش کرنی کہ میں بلوچی زبان کتاب بوانی بزانی شاعری و چیزیں معنی میں بزانی بسکی. اور اسی علاوہ ریڈیو تو کا بعضی انچی لسنر استا انچی گوشداروں کا استا آئے نا بعض وقت منا جو گوشتا کہ تو شاعری بعض کم کنے یا کہ تو شاعری کنے چوش کنے ماں پیدا بھی میں ہمت کو تا موشتے اننا منا دے مراو کی منا گاپ گوشداری کی نہیں. میں امید کرنا کہ تیو استا بلوچی سک باہدے آسان بھی نا بلوچی میں ہوتی مار ماتے کو پچی رستا نو سک آسانی من خیالا. اچھا تو قاضی یکی شاعری اچھی دے من دومی شاعری یاد کن دیوے شاعری کے تیو باندھا آئی اچھی شروع بکا. اچھا من سارا دشتی چا دشتا دیوان سک باز وشے سلام منی بانو کے گوھار سلامت بات ہے. وعلیکم السلام. تو ہم سلامت بات ہے. سلامت بات ہے. اچھا ریڈیو شوق ہی نے ریڈیو نے تی ایک گوشت کرنے کے تی فیلڈ ہے ترا دیگا چی شوق ہے زندگی تو کان بعضی مرد میں وتی ہابیز بن شوق بنتے ہیں لاتی کتاب وانی لاتی اخبار وانی لاتی ڈائجسٹ وانی لاتی نہ ایکسرسائز ہے بعض شوق بھی لاتی نہ دیگا چیزاں شوق بھی تی شوق کیا سک باز ترا شوق ہے اچھی ہے. منا شوق بتا پیسرے وقت ساکس بعد ڈائجسٹ وانگے یا اخبار جانے وانگے چیچی موشتے منی اردو بھی صاف بھی اور ماں شتر آئیے سمجھی انچو کے اخبار جام منی کیالا من وانتا کسانا وانتا
ملے خلا من کے شوق اردو بلوچی وانے کے شوق بلوچی وانے کے روزان گیشتر بوا گئیں اور اس کے علاوہ مرچا زمانے کے میں نے دوچے سکہ کے سک شوقی دو چھتیں گے تو نہ سکتا جو منزانی کم بازی گوشدارگاں بانک فوزیہ بشیر کسی امت بیکاں کیارا دو چھے سکہ بسکاری نگیشتر کی شوق انتے بانک ما کم میں مراد بخش آپسریہ مراک شبار جوڑ کرنے کے کمر بدل کے استے ریڈیو ایک باز بلائیں شہد آئی شنکے واسطہ صوت شنگو تالان بگن پدا کائیں گو شوام پتو ہم ترانا جی شاہد و شکلیں گوشداروں کا ریڈیو تربت ہے مرویں چیزیں میسیج استا مختصراً مراگ سے باہر جوڑ کرنے السلام علیکم من سنا گلچہ تربت کیچا مرچی دیوان ماشاءاللہ چار چاند لگ گتا چار چاند یا چھاڑ دہی لگتا بانک فوزیت مہمان انت منا باز وشی بھی ہو گئے منی نمگا چی بانک کا لک سلام بدے شما بانک کے نمگا ترام سلام برسی شما منتوار بانک کے نمگا چی بڑی باری مہر دوستی سلام اچھا من ماحل ریاض چا زامران دشتو کا ماشاءاللہ دشتو کے بڑزیں کوہن چی مارا دلوش بگئے زامران دشتو کا چی سلام سر کا عائشہ واحق جان کندیل پھج و کلیں بلوچ راجہ بانو کا سلام عارف بلوچ سوتے سلامت بات ہے شما ہم سلامت بات ہے گن دلے جو ہلانکی شما منتوار بانک میسیج کو سکبازا شما بوانے 3 گھنٹہ 4 گھنٹہ لگی شما بلوچی ایک دیکھ شاعری شما خواہش کو کہ مارا سے باہر جوڑ کرنے بلے پیسرہ میں گوشنے کہ چکانی تربیت مگب جا مارا مات ہم گوشدارگاں کیا آنی زاگ گستم تو چی اسے چکانی گوما چھیوڑ پیش آگئیں چھیوڑا آنی تربیت کرنے گئیں چھیوڑا آنا کستے ٹھیکل کرنے گئیں چیئے کہ چکانی بازی برا زید باز برا چک کستے تو آنی کو آوڑا پیش کائے ہوتی آنائے مسئلہ سمجھا آنی ریئیکشن پدا ما ردو میں گوما دیگوڑ بھی تئی چکانی بابت اچھی خیال ہو جی باز وشن سوالی تو گو عربی صاحب ہمیں مانگو شگلوٹیں کہ چکانی تربیت بارے چکا امچی معصومی پولے لوگ تو کہ بہارے منی خیالہ پرچہ کہ چکا چی بغیر تے لوگ ویرانے بے شک چکانا اگر ایک کی تربیت دنتی گوں انچی میں ماتستی گوں چکانا سک باز ہر گپے سر جانتے اور جنک سا خرابیں معصومی چکے جنگ یعنی کہ آگے زید کرنا گئے چیزیں لوٹا گئیں آئی خاموشی سے گوشت دار اور بچا بھرے آ کجام خواہش کرنا گئیں اگر آئی خواہش جائز ہے تو ماں تلمی پورے بکا انہا اگر ناجائز ہے آر پیارے سرا دوستی سرا مہرے سرا سرپدی بیدا انہیں کی تو آئی انچو بیجنے کے پدا آ طرح چی انچو بیزار بی بھی ریکشن بکا اور زدی جوڑ بی جی بالکل بانو کا صحیح کچھ گئے کہ چکانا کیستے آنی نظر سمجھائیں گے ایک طریقے استے ایک اردو ایک من معاورے یادت کہ کلاو سونے کا نوالا دیکھنا شیر کی نظر سے اور باقی اسی کہ جنک چوک باز معصوم بھی اور باقی اسی جنک کا باعدے کہ ماتے نزدیکی کنتے زیادہ اور ماتے پیڑا مات ہمیشہ جنک کامی وڑ برودینی کہ آواتی ہر گپ پہ شیئر کو تے بیکاں مطلب فرینڈ بھی بیکاں مطلب دوست بھی بیکاں دزگوار بھی کنتی ہوں اسکولے تو کا وانا گئیں اسکولے پیڑا بازی انچی حادثات بھی ہیں بازی انچی واقعات بھی ہیں انو کی دورے تو کا تو گندہ گئے کہ سوشل میڈیا تو کا بھی تو گندہ گئے کہ بازی انچی واقعات پیش آتے گا بلے امی کسانی جنک امی چوک وطی ماتے کے رہے چی گپا جتنا کنا پرچے کہ اعتماد ماتا نہ داتا باز وشنگ اپنے شمکو کہ یکی و پیت کے استے ہوتی بچکین چکا ہوتا رانچو کلوز بکا کہ آوتی ارچکپا بے حال بیدا کہ مرچی بودتا اسکول آوتا تاکہ اما ہوتی چیزاں چکے چیزاں سرپد بھی یکی و دوستی بکن دومی پیتو چکی ہے بھی رشتہ بھی اما گپیں کہ کلاو سونے کرنے والا دیکھنا شیر کی نظر سے ہمیں شی مولمرہ دیشیں کہ تو ہوتی چکا ہوتی نزدیک ہے بکن خاص کر اما مات کے آوتی جنیزہ گنچی بے خبر مطلب جوست نکنم بانو کے گوشے گا ہمیشہ کہ کلوز بکنے تاکہ ہوتی ہر گپے گوش میں شیئر بکنے تاکہ شما وقت سرا یہ گیرودارہ بکنے اور دومی گپ کے آبرتی دا پائیں جی میں نے یہ گپ ذہنی تو کا باز اکثر کہتے ہیں اکثر موشتے ہوتی پروگرام تو کا یہ گپ شامل کرنی ولی میں نے موقع چنا رسے تھا جی گاؤں دیاتا نہیں تو کاما
پیشی وردم بودتا میتگانی تو کا جی اما پیشا وقت دور بودتا کہ جنکی چوک ماتے جو نزدیک نہ بودتا اور دومی ہمیشہ کہ جنکی چوک بیمار بھی اور اکثر جنی آدم باس کوتاہی کنا میں جندے بزان دیاتا نہیں تو کا مردم بودتا گا مواد دستا گا کہ جنکی چوکا کا درد بھی کی تکلیف بھی خاص کر آ کدی بھی ڈاکٹر کرنا برنتی کہ پرچہ کہ آمی سمجھیں کہ جنی چوکے ڈاکٹر برگ اے بھی بلے مامی روٹین کے جانی چک بھی انسانی یعنی آبی تکلیف بھی آئی بھی دردی گیت کا منی وتی جندے وتی مردوں میں بلکہ جانی چوک بوتا بیمار بوتا بیماری آماچ بوتا بلے ماں تو گوارا ڈاکٹر کرنا بڑتا آئیے بتا کڈنی مسئلہ ہوتا گردا ہے اور آئے نہ بڑتا وہ سورہ چرن ہما مردی آدم آئیے بڑتا ورتا بالکل باز وشنگ اپ جنگائیں بانک میڈم فوزیہ بشیر شمیں سرپدی دے گے باز منتوار ہیں چکا نخ کے ماں اما مات کے مار گوش در کہ چکا ہرچ گپا چھیڑا ہانی سرا آہنا اشن کے جانا یا لٹ کٹ بھی کنا آہنا پیارے زبانی استے مہر دوستی ہے آوات آسستا کہتے ہیں سمجھی بنسبت شیعہ کے تو ارچ گپ سرا لٹ کٹ بھی کان رابر بیدا گوڑے شیعہ دیگا چیزی ریئیکشن بھی کہ بازیں چک پدا کہستے ہیں آہنی ذہنے تو کا دیگا چیز رو دوم با مطلب مزن با دوز با ڈونگ با میڑو با زیدی با ارچ گپی چھیڑ دیا وعدے کی ارچ گپی چھیڑ دیا بازیں جیڑانی تو کا آوار با باز مردم بازیں چو کنچی استن کیا آمی ٹینشن اچھی نشای نمگا ہم شد کنم پدا آخر ریزلٹ باگی بینتے تو چکے باگی اسیں کہ اول اچھے کہ تو وطی نزدیک ہے لیکن چوتا باگی مکنے اچھا معاشرہ وط باگی نبی اے باز جوانے کیستیں گا پترانا شمکوتم شما کستے گا پتران کنگائے مارا ایک شما گوشتی ایک دیگا شاعری مراکش بار جوڑ کرنے بلوچی ہے شی مطلب اسے کہ تو دیگا ہم شاعری یاد کو تا بلوچی ہے تو ہمی شاعری ہے کہ آئیا مراکش بار جوڑ کر شاعری لے بھی نہیں یہ وہ خدای دادے باری داد مارا رسے تا اچھا دیک شعری بسمل منظور بسمل جی چمانی شہر واہ گے ویرانی مچار چمانی شہر واہ گے ویرانی مچار ماں بے بہاں مار پار زانی مچار انسان چوں وطارہ یک دا بداشت کن جی انسان چوں وطارہ یک دا بداشت کن سنگی نیا پمش کمنی گرانی مچار وعدے سبق ہمیشہ کی دل بہر بار بند پتکن زگا مگن پشومانی مچار بسمل من شرزانہ وتی ناتوانیہ بسمل من شرزانہ وتی ناتوانیہ ای گنگیا مپرس ای حیرانیہ مچار ای گنگیا مپرس ای حیرانیہ مچار شیتو کا یک بلائیں گپے سکینے یک گرانے بسمل بلے یہ بھی گوشی کے بل کے زانندار ملک نریچی گو لوگو ہر پمم بل کے من شاعت ہوتی تنگو ہیں براتانی تہا ای باز وشی شاعری کہ در ملک کستے چی نسبتا وطی کستے ہاکار وطی ڈیارا کستے گیش اہمیت دا ارزش دنتے خیر شاعر وطی ایک حیال سوچ ما دیگا یک جستی نمگا رویں کہ ترا اگا انو واحد برسی کی تو دیما ہوتی تعلیم جاری بھی کنے موقع برسی گوڑا تو چی سوچے تی ذمہ داری چو مطلب تر اجازت دیا تی ذمہ واری چی آنتی میجر ذمہ واری چی آنتی ماں خاص کر لوگے تو کا بعض مزنی میں ذمہ داری ہوں لوگے ماں یک ہاؤس وائف ہوں دومیشی کے لوگے ہر کارے مستر کستر موات ہوتی لوگے بگو انچارج موات ہوں جی تو مطلب مزن وزیر ہے جی گوشتنے تو جی ہمیں پیڑا ماں تعلیم ہوتی جاری کت نہ کنی پرچے کے بازی انچی نگی گجاورا لاستا منی گنا شوقی کے مردم تعلیم حاصل بے کام بلے نو ابو کے پیری کپوت لامونا بھی تعلیم ایک پیڑے شن کے انسان ماتے کٹا بگڑتا اللہ بھائی گھور بروائی ایک کستے وحد نہیں بلے بازی والا وحدہ مردمارا وحد حالات ذمہ واری کستے اجازت ندیاں تے کیا کستے
बुआनी दीमा गोले गोशदारो का मामात के मार गोशदारान चुज गुश्ते के मावती लोगे मस्तरवत यक मुल्क की क्या ये मजन वजीर या के सदर चलाइनी अमे वड़ा के यक लोग बानो की भी के लोगे हाउस वाइफ भी या लोग बानो के शाह बानो भी आवती लोगे मस्तरवत भी आ वजीर आजम या मजन वजीर वड़ा अंचुशकिन ने मुल्का होती चढ़ाने अमे वड़ा होती लोगा बिचलाइनी अमे वड़ा के मारा पेत गोशदारगा आ हम होती खानदाना अमा वड़ा केस्ते बिचलाइनी यक मुल्क सदर या मजन वजीर वती महलूका वती केस्ते अवामा चेवड़ा खुश करने की कोशिश का बाज इंजीड़ा और जंजाल केस्ते वती को पगंजूरी अमे केस्ते गप्पंगो तो वती गुड्डी केस्ते पैगामा गुड्डी कोलो अपा गोशदारू कम बेदे वाद सक बास कम में जी मैं मिन्नतवार थे कि तो मैंने प्रोग्राम में शामिल होता दुमिशी के मोती अक्की नसीहत कनक लूटी जी के बायद मिशी के मजे निकाना मात होती दसगुआर बेकना और बचकाना पेतवती संगत बेकना और दुमिशी के जने के चुक्के हर्च अगे गप्पी अस्ते माते गुनो बायदे भी बित्तिगु एच रास चीर मवी हर्च वड़ी गप्पी आ माते गुनो बिजने दुमी तालीम पेड़ा पुश्ता मकिनजी देमच देमरू बेकरी तालीम चुक्काना लाजमी अल्लमी बेदे मनी ख्याल तो का तालीम जने के लाजमी हो अल्लमी चीज़ें जी गुलिम गुजदारों का बानो के यक गप्पे के अस्ते आइए मरागशे बाहर जोड़ को दुर सिंह अब जोड़ शरतम भले ए एक शनिसरा बनाए मौजू भी बुत कुतकं के चुक्का होती संगत विकम चुक्के के अस्ते संगत वे फ्रेंड वे आवती हर चराजा के तरह खुशी डन्ना भी आई गुमा कुजा मोड़ी अभी शर्रीनी भी अराबी ने भी वो तो शेयर करते एक बाज जवाने सो जिसे कि दोमी वानगो जानग या कंची पुल्ले की अजबना गुमुरी या कंची चिरागे क्या रहे चुवड़े तूफानो गुआत कुश्त नकम बानुक तई बाज बाज में नतवार की तो वाहदा वाहद वती लासी ने मगर हो गए मन नेदागो लैंड शाइस्ता मन बानुक ग्वार फौजिया दीवाना वाशत कनिश में बाज बाज में नतवार में मैसेज पशकप्ता मराक्षे बाहर जोड़ना उत्तम मन दस्तम बंदन चश्मा पहली लोटा जिंदग बें दे पदेम निंदक बें सफर सफरिंद अल्लाह अबाउट चमन परदेसी हो चमन परदेसी परदेसा शुतानेस्ता परदेसा शुतानेस्ता दिल पत्ते जैरा मनाजुरता पत्तो जैरी गा चम हरसी गा मन दर्दा तो बात मारे पत्तो तुन्नी गा सद का सज्जी